ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن نورۋېگىيە، شۇنداقلا سكاندىناۋىيە رايونىدىكى بارلىق ئەزىز قېرىنداشلار، سەپداشلار. نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتى بىلەن شىۋېتسىيە مائارىپ ئۇيۇشمىسى ھەمكارلىقىدا باشلانغان جازا لاگېرلىرىغا ئاتاپ چاقىرىلغان سكاندىناۋىيە ئۇيغۇر ئەركىنلىك يۈرۈشىنىڭ شىۋېتسىيە قىسمى غەلىبىلىك تاماملاندى. ئالدىمىزدا 4-ماي كۈنى ئوسلو ئۇيغۇر ئەركىنلىك يۈرۈشى بىزنى چاقىرماقتا. بۇ قېتىملىق نامايىشىمىزنىڭ شەكلى ئالاھىدە ۋە ئەھمىيىتى زور بولۇپ، ياۋروپا پارلامېنتىنىڭ شەرقىي تۈركىستان زىيارىتىگە توغرا كەلگەنلىكى ئۈچۈن خىتاينىڭ ئەپتى-بەشىرىسىنى ۋە يالغانچىلىقىنى دۇنياغا ئاشكارىلاشتا ئۈنۈملۈك رول ئوينايدۇ. ئەلۋەتتە، بۇ ئۈنۈمنى يارىتىدىغىنى شۇ كۈنى مۇشۇ قانۇنسىز قامالغان كىشىلىرىمىزنىڭ سۈرەتلىرىنى تۇتۇپ، ئوسلودا نامايىشقا قاتنىشىدىغان، ۋەتەندىكى شۇ مەزلۇم خەلقىمىزنىڭ خارلىقىنى، قىرغىنچىلىقىنى ئاشكارىلاشقا نىيەت قىلغان ۋە جۈرئەت قىلغان، شۇنداقلا بۇ نامايىشتا بىر كۈن، نامايىش ئۈچۈن بىر كۈن ۋاقتىمىزنى چىقىرىپ، شۇ مەزلۇم خەلقىمىزنىڭ ئاۋازى بولالايدىغان بىز ئۇيغۇرلار. نامايىش تەييارلىقىمىز بىر ئايدىن ئارتۇق جىددىي ئىشلەش ئارقىلىق ھازىر تەق بولدى. ئەمدىكى ئىشىمىز 4-ماي كۈنى پۈتۈن ئائىلە، بالا-چاقىلىرىمىز بىلەن ئورنىدىن تۇرالايدىغان بارلىق ئۇيغۇرلارنىڭ ئوسلو كوچىلىرىغا تۆكۈلۈپ، ئۇيغۇر دېگەن بىر مىللەتنىڭ 3 مىليوندىن ئارتۇق قىسمىنىڭ ناتسىست لاگېرلىرىغا سولىنىپ قىرغىن قىلىنىۋاتقانلىقى، يەنە شۇنچىلىك قىسمىنىڭ خىتاي تۈرمىلىرىگە يۆتكىلىۋاتقانلىقىنى دۇنياغا ئاشكارىلاش ۋە شۇ مەزلۇم خەلقىمىزنىڭ ئاۋازى بولۇش. مىللىتىمىز ھازىر تارىخىي بىر بۇرۇلۇش ھالىتىدە تۇرۇۋاتىدۇ. دەس تۇرۇپ كۈرەش قىلامدۇق ياكى سۈكۈت قىلىپ يوقىلامدۇق، مۇشۇ تارىخقا گۇۋاھ بولۇۋاتقان ھەر بىرىمىزگە باغلىق. بىز ياكى جاسارىتىمىز بىلەن تىرىشچانلىقىمىزنى كۆرسىتىپ، ۋىجدانىمىزغا ئۇيغۇن ھالەتتە كۈرەش قىلىپ، ئەۋلادلىرىمىزغا جاۋاب بېرىمىز، ياكى ئۇلارنىڭ، بالىلىرىمىزنىڭ مىللىتىڭ ئۆلۈۋاتقان ۋاقىتتا سەن نېمە قىلغانتىڭ دېگەن نەپرىتىنى ئېلىپ، ئۇ دۇنياغا سەپەر قىلىمىز. چۈنكى بۇ گەپنى بىز ھازىر قىلىۋاتىمىز، ئەلۋەتتە، بۇنىڭدىن كېيىنكىلەرمۇ بىزدىن سورايدۇ. ئەسكەرتىدىغىنىمىز، 5-ماي كۈنى ئۇيغۇر دوپپا بايرىمى بولغانلىقى ئۈچۈن نامايىشقا مىللىتىمىزنىڭكى ئەنئەنىسىگە سىمۋول بولىدىغان دوپپىمىزنى ھەممىمىز كىيىپ چىقساق. قېنى ئەمىسە قېرىنداشلار، 4-ماي كۈنى سائەت 1دە ئوسلو مەركىزىي پويىز ئىستانسىسىدا كۆرۈشەيلى. ئەزىز قېرىنداشلار، مانا بۇ نەچچە يۈز جازا لاگېرلىرىدا يېتىۋاتقان، خورلۇق تارتىۋاتقان مىللەتنىڭ سەرخىللىرى، بىزنىڭ ئاتا-ئانىمىز، ئاكا-ئۇكا، ھەدە-سىڭىللىرىمىز ئۆزىنىڭ رەسىملىرىنى سىزنىڭ كۆتۈرۈپ چىقىپ، ئاۋازى بولۇشىنى ئۈمىد قىلىدۇ. ۋەتەندىكى مىللەت بىزدىن ئۈمىد كۈتىدۇ. ئۆزىمىزنى ئۇيغۇر سانىغان ۋە تېنىمىزدە ئۇيغۇرنىڭ قېنى ئېقىۋاتقان بارلىق قېرىنداشلار، 4-ماي كۈنى ئوسلودا كۆرۈشەيلى.